چناں وی ٹی وی تے کم کردے سی تے یو ٹی وی تے۔ چلو میں ݙس ݙیساں جو ورک ہے تے میں۔ چاچو، اساں تہاݙے فین ہیں تے اساں بکھر اچ ڳالھ کریندے پئے ہیں۔ اچھا جی، مہربانی۔ چاچو، تہاݙے نال ملاقات کرݨی ہئی۔ چلو، تابعدار کوئی نہیں۔ تے چاچو، تساں کیڑھی جگہ دے وے؟ میں ضلع خانیوال۔ ملتان دے، ضلع خانیوال دا؟ ہاں جی۔ تے روچنا وی ٹی وی تے کم کردے سی تے یو ٹی وی تے۔ ہاں جی۔ تے تہاݙے نال اساں ملاقات کرݨی ہئی، ساکوں ٹائم ݙیو، اساں خواہش مند ہیں، تہاݙے نال بڑی محبت کریندے ہیں۔ چلو، انشاءاللہ اللہ خیر کرسی۔ تے واٹس ایپ تے تہاݙے میسج کیتا ہے تے تساں ساکوں ݙسا ݙیو جیڑھے ݙیہاڑ تہاݙے کول آوݨا ہووے۔ چلو، جیلے میں ایزی ہوئے نا، پھر میں تہانوں ݙس۔ اچھا، ملتان۔ جی ہاں۔ تے کتنے ݙیہاڑاں تے تقریباً اساں رابطہ کروں تہاݙے نال وت؟ چلو، میں ݙس ݙیساں جو ورک ہے تے میسج کیتے۔ ٹھیک ہو ڳیا چاچو، مہربانی، شکریہ، کمال محبتاں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہو ڳیا، مہربانی چاچو۔ ویور، گڈ نیوز ہے، گڈ نیوز ہے، تہاݙے سامݨے ہݨ ڳالھ تھئی ہے۔ اے قیصر ڈورے نال، اوندے نال میݙا رابطہ تھی ڳیا، انشاءاللہ جلد از جلد انہاں نال ملاقات کریسوں۔ قیصر ڈورا روچناوی ٹی وی تے کم کریندا ہے، ٻہوں وݙا ایکٹر ہے الحمدللہ۔ رمزی، نوری، صغری، انہاں ساراں نال او کم کریندا ہے تے یو ٹی وی تے وی ساݙے سرائیکیاں نال وی کم کریندا ہے۔ انشاءاللہ تہاݙے نال ڄل کے تے اتھوں انٹرویو گھنسوں، پورے اوندے نال ویڈیو بݨیسوں، محبتیں ونڈیسوں، تہاکوں ݙسیسوں۔ انشاءاللہ جلد از جلد ساݙی قیصر ڈورے نال ملاقات تھیوݨ والی ہے۔ اس آکھیا جلد از جلد تہاکوں میں واٹس ایپ تے ݙسا ݙیساں۔ تے تساں ہݨ لازمی ݙسائے کہ کیا میکوں ملاقات کرݨی چاہیدی ہے یا نہیں کرݨی چاہیدی۔ ٻہوں اچھے انسان ہن، کال تے رابطہ کیتا ہے، پہلی کال تھئی ہے، نمبر we بڑی مشکل نال لبھا ہے۔ تے اللہ کرم کریسی ہݨ ساݙی جلد از جلد ملاقات تھی ونڄے۔